تىجارەت ياكى سودىدا راستچىللىق دېگەن نېمە؟ بۇ راستچىل بولۇشنىڭكى ئەھمىيىتىچۇ؟ دېگەن سوئال بىلەن باشلايمىز. قېنى داموللام، بۇ ھەقتە مەلۇمات بېرىپ ئۆتسىلە ياكى بۇ ھەقتىكى ئىسلامنىڭ ھۆكمىنى بىزگە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. وصل اللهم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. راستچىللىق بىزنىڭ دىنىمىزدا ئەڭ مۇھىم بولغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نەچچە يەردە تەكىتلىگەن، نەچچە يەردە نۇرغۇن كاتتا مۇكاپاتلار بىلەن ۋەدە قىلغان ئەڭ كاتتا ئەمەل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەيلى «ئىننەل مۇسەددىقىنە ۋەل مۇسەددىقات» بولسۇن، ياكى ئۇنىڭدىن باشقا مۆمىنلەرنىڭ سۈپىتىنى بايان قىلىنغان نۇرغۇن ئايەتلەردە بۇ راستچىللىقنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، ئىنساننى بىردىنبىر قىيامەت كۈنى قۇتقۇزىدىغان، نىجاتلىققا ئېرىشتۈرىدىغان ئەخلاق، ئەمەل نېمە دېسە، راستچىللىق. يەنى بىر ئىنساننىڭ ئىمانىدا راستچىل بولۇشى بۇ ئىنساننى قىيامەت كۈنى قۇتقۇزىدۇ. لېكىن ئىمانىدا يالغانچى بولسىچۇ دېسە، يەنى مۇناپىق بولسا، جاۋ بولسا، ھەتتا مەن مۇسۇلمان، مۆمىن دەپ تۇرۇۋالسىمۇ ئاغزىدا، بۇنىڭدا راستچىل بولمىغان بولسىچۇ دېسە، بۇ ئىمان ئۇ ئىنساننى قىيامەت كۈنى قۇتقۇزالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ نەقەدەر ئەھمىيىتىنىڭ زورلۇقىدىن نېمە دېگەن دېسە، «يا أيها آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين». ئى ئىمان ئېيتقان مۆمىنلەر، سىلەر ھەر دائىم راستچىل كىشىلەر بىلەن بىرگە بولۇڭلار. راستچىل كىشىلەر بىلەن دوستلىشىڭلار، راستچىل كىشىلەر بىلەن بىرگە ياشاڭلار، دەپ بۇيرۇغان. يەنە باشقا ئايەتلەردىچۇ، سىلەر راستچىل بولۇڭلار، دەپ بۇ ھەقتىمۇچۇ نۇرغۇن ئايەتلەردە بۇنىڭكى ئەھمىيىتى ۋە مۇھىملىقىنى بايان قىلغان. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ بۇ راستچىللىقنىڭكى نەقەدەر مۇھىملىقىدىن سورالغان ۋاقىتتا، مەسىلەن، مۆمىن تۇرۇپ، مۆمىن زىنا قىلىپ قېلىشى مۇمكىنمۇ؟ ئوغرىلىق قىلىپ قېلىشى مۇمكىنمۇ؟ نۇرغۇن جىنايەتلەرنى قىلىپ قېلىشى مۇمكىنمۇ؟ ئېزىپ شەيتاننىڭ كەينىگە كىرىپ دېسە، ئۇ مۇمكىن. لېكىن يالغانچىلىق قىلامدۇ دېسە، پەيغەمبىرىمىزچۇ دېسە، ياق، يالغانچىلىق قىلمايدۇ. مۆمىن دېگەن يالغانچىلىق قىلمايدۇ دېگەن. دېمەك، راستچىللىق ھەر بىر مۇسۇلماننىڭكى ھاياتىدا بۇ مۇسۇلماننى ئاللاھنىڭ دەرگاھىدا جەننەتكە كىرگۈزىدىغان، ئاللاھنىڭ غەزىپىدىن قۇتقۇزىدىغان، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشتۈرىدىغان ئەڭ مۇھىم ئامىل نېمە دېسە، راستچىللىق. بۇ ئاللاھ بىلەن بەندە ئوتتۇرىسىدا، نۇرغۇن ئىنسان بىلەن جەمئىيەتتىكى دوستلىرى ۋە دۈشمەنلىرى ئوتتۇرىسىدا ھەممە يەردە مۇئامىلىدە ئەكس ئېتىلىدىغان بىر ئەخلاق ئەمدى. خوش. ئاندىن تىجارەتتىكى راستچىللىققا كەلسەك، بۇ تېخىمۇ ئەھمىيەتلىك ئەمدى. نېمە ئۈچۈن تېخىمۇ ئەھمىيەتلىك دېسە، مۇمكىن ئىنسان ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋىتىدە يالغانچىلىق قىلىپ، راستچىللىق قىلالمىسا، بۇنىڭ زىيىنى ئۆزىگە. خوش. زىيىنىنى ئۆزى تارتىدۇ. لېكىن تىجارەتتە يالغانچىلىق قىلسىچۇ دېسە، ئۆزىمۇ زىيان تارتىدۇ ۋە باشقىلارغا زىيان يەتكۈزىدۇ. شۇ سەۋەبتىن تىجارەتتىكى يالغانچىلىق بۇ ناھايىتى، بۇنىڭ جىنايىتى ئېغىر ئەمدى. ئەينى ۋاقىتتا باشقىلارنىڭكى ھەققىنى يېيىۋېلىشقا ئېلىپ بارغانلىق. باشقىلارنىڭ ھەققىنى يېيىۋېلىشقا ئېلىپ بارىدۇ، باشقىلارغا زىيان يەتكۈزىدۇ، ئۆزىگىمۇ زىيان يەتكۈزىدۇ، ھالالنىچۇ ھارام قىلىپ قويىدىغان ياكى ھارامنى ھالال قىلىدىغان ئىش يالغانچىلىق بىلەن كېلىپ چىقىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىسىدە، «إن التجار يبعثون فجارا.» يەنى قىيامەت كۈنى تىجارەتچىلەر پاجىر بولاپ، ئېغىر جىنايەتچى بولاپ، قەبرىلىرىدىن تىرگۈزۈلىدۇ. قىيامەت مەيدانىغا ئۇلار ئاشۇنداق جىنايەتچى بولاپ، گۇناھكار بولاپ تىرگۈزۈلىدۇ، دەپ مۇشۇنداق دېگەن. دېگەن ۋاقىتتا ساھابىلەر، «يا رسول الله، أليس الله أحل البيع وحرم الربا؟» ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سودا سېتىقنى ھالال، جازايىننى ھارام قىلمىدىمۇ؟ يەنى بۇ سودا سېتىق ھالال تۇرسا، تىجارەتچىلەر بۇ ھالال ئىشنى قىلىدىغان تۇرسا، قانداق بولاپ بۇندا فۇججار بولاپ، جىنايەتچى بولاپ تىرگۈزۈلىدۇ؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبىرىمىز، «قال بلى، ولكنهم يحلفون ويحدثون فيكذبون.» بۇ يەردە جىنايەتچى بولاپ، ئاللاھنىڭ غەزىپىگە ئۇچراپ، قوپىدىغان، تىرگۈزۈلىدىغان بۇ قانداق تىجارەتچىلەر بۇلار دېسە، بۇلار قەسەم قىلىدۇ ئۆزىنىڭ تىجارىتىدە. ناھايىتى جىق گەپ قىلىدۇ ۋە يالغانچىلىق قىلىدۇ. بۈگۈنكى كۈندە ئەمدى بىزدە، يەنى ئۇيغۇر خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن بىزدە جىق يوق بۇ ئەھۋال. لېكىن باشقا نۇرغۇن مۇسۇلمان مىللەتلەردە بۇ ناھايىتى كۆپ ئەمدى. قەسەم قىلىپ تۇرۇپ، ۋاي بۇ مال دېگەن ئاندا مال، ماندا مال دەپ، ئاللا بىلەن قەسەم قىلىپ تۇرۇپ، يالغاندىن قەسەم قىلىپ، مۇشۇنداق مال ساتىدىغان ئەھۋاللارچۇ بار. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ يوق ئەمەس ئەمدى. دېمەك، بۇلارنىڭ فۇججار بولۇشى، جىنايەتچى بولۇپ قېلىشىغا نېمە سەۋەبچى بولدى دېسە، قەسەم قىلىش بىلەن يالغانچىلىق قىلىش سەۋەبچى بولدى. شۇنىڭ ئۈچۈن تىجارەتچى، شۇڭا بۇلارچۇ ئىككىلىسى، يەنى نەقەدەر مۇھىم ئىش بولغاچقا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ دېسە، بۇنىڭدىن ئاگاھلاندۇرۇپ، سىز قەسەم قىلسىڭىز يالغاندىن، ئاندىن يالغانچىلىق قىلسىڭىز، قىيامەت كۈنى جىنايەتچى بولىسىز دەپ ئالاھىدە ئاگاھلاندۇردى ۋە قورقۇتتى. بۇنىڭ بەدىلىدىچۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ راستچىل تىجارەتچىنىڭكى نەقەدەر ئەھمىيەتلىك ئىكەنلىكى، راستچىل تىجارەتچىنىڭكى تاپقان پۇلىنىڭ نەقەدەر ئەڭ ھالاللىقى، بۇنىڭ نەقەدەر ياخشى ئىكەنلىكى ھەققىدىچۇ بۇنىمۇ توختالدى. نېمە ئۈچۈن دېسە، تىجارەتچىلەرنى راست سۆزلەشكە قىزىقتۇرۇش ئۈچۈن، إن أطيب الكسب كسب التجار. خوش. يەنى كەسىپ قىلىشنىڭ، كەسىپنىڭ ئەڭ ھالالى قايسى دېسە، تىجارەتچىلەرنىڭ كەسپى. قانداق تىجارەتچىلەر بۇلار دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇلارنىڭ سۈپىتىنى بايان قىلىپ، ئۇلار ساتقان ۋاقىتتا يالغانچىلىق قىلمايدىغان. بىر نەرسە ساتسا، راستچىللىق بىلەن ساتىدىغان، يالغانچىلىق قىلمايدىغان. وإذا اؤتمنوا لم يخونوا. ئەگەر ئامانەت قويالسا، خىيانەت قىلمايدىغان. ئامانەت قويالسا، خىيانەت قىلمايدىغان. ئۇلارنىڭ قەرزى بولۇپ قالسا، قەرزنى بېرىشكە ئالدىرايدىغان. ئەگەر ئۇلارنىڭ باشقىلاردىن ئېلىشى بولۇپ قالسا، باشقىلارغا پۇرسەت بېرىدىغان. يەنى باشقىلاردىن ئېلىش بولۇپ قالسا پۇرسەت بېرىدىغان، ئۆزىنىڭ قەرزى بولۇپ قالسىچۇ، بۇنى بېرىۋېتىشكە ئالدىرايدىغان مۇشۇنداق تىجارەتچىنىڭكى تاپقان پۇلىدىنمۇ ھالال پۇل بولامدىغان، يەنى بۇنداق تىجارەتچىنىڭچۇ دېسە، تاپقان پۇلى بەك ھالال دەپ مۇشۇنداق دېدى. ئاندىن يەنە بىر ھەدىستىچۇ دېسە، إن التاجر الصدوق مع النبيين والصديقين والشهداء. ھەقىقىي راستچىل تىجارەتچى قىيامەت كۈنى كىم بىلەن بىرگە بولىدۇ دېسە، پەيغەمبەرلەر بىلەن، سىددىقلار بىلەن، شەھىدلەر بىلەن بىرگە بولىدۇ دەپ ئالاھىدە بۇ راستچىللىقنىڭكى، راستچىللىق ئارقىلىق تاپقان پۇلنىڭ نەقەدەر ھالال، نەقەدەر گۈزەل پۇل ئىكەنلىكى، نەقەدەر بەرىكەتلىك پۇل ئىكەنلىكى ۋە شۇنداقلا راستچىل تىجارەتچىنىڭكى پەيغەمبەر، شەھىدلەر بىلەن، سىددىقلار بىلەن بىرگە بولغانلىقىدىن ئىبارەت بۇ مۇكاپاتنى، بۇ ئالاھىدە ئورۇننى بايان قىلىش ئارقىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئۈممىتىنىڭ ئىچىدىكى تىجارەتچىلەرنىچۇ دېسە، راستچىللىق قىلىشقا، ئۆزىنىڭ سودا سېتىقلىرىدا، ئېلىش سېتىشىدا يالغانچىلىقنى قەتئىي قىلماسلىققا، ئامانەتكە رىئايە قىلىشقا ئالاھىدە قىزىقتۇرغانلىقى يۇقىرىقى ھەدىسلەردىن چىقىپلا تۇرىدۇ.